ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئەمدىلىكتىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى دەھشەتلىك خەۋەر. چاۋشيەن يېڭى تىپلىق راكېتا سىناق قىلىپ غەلىبە قازاندى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 28-كۈنى مەنبە تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تېخى ئەمدىلا ئارقا-ئارقىدىن راكېتا سىناق قىلىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ تەنقىدىگە ئۇچرىغان چاۋشيەن يەنە شۇنداق ھەرىكەت قىلىپ، شۇنداق دېدىكى، بۇ قېتىم سىناق قىلغان راكېتامىز يەردىن ھاۋاغا قويۇپ بېرىدىغان تىپلىق راكېتا، دېدى. چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن نەق مەيدانغا بېرىپ كۆزدىن كەچۈردى. توكيو خەۋەرلىرى 5-ئاينىڭ 28-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. چاۋشيەننىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرى بۈگۈن خەۋەر قىلىپ، رەھبىرىمىز كىم جوڭ ئىننىڭ نەق مەيداندا غەمخورلۇق قىلىشى ئاستىدا يېڭى تىپلىق راكېتانى مۇۋەپپەقىيەتلىك ھالدا سىناق قىلدۇق. ھەمدە يەنە مۇنداق كۆرسەتتى، بۇ تىپلىق راكېتا 2016-يىلى سىناق قىلىنغان. بۇ قېتىم سىناق قىلىپ، ئىقتىدار ۋە مۇقىملىق يەنە بىر قېتىم مۇقىملاشتۇرۇلدى. دۈشمەن تەرەپنىڭ ئادەمسىز ئايروپىلانى ۋە راكېتا بازىسى نىشانلارغا زەربە بېرىش ئىقتىدارىغا ئىگە. كىم جوڭ ئىن نەق مەيداندا باھا بېرىپ مۇنداق كۆرسەتتى. ئۆتكەن يىلى سىناق قىلغان نەتىجە بىلەن سېلىشتۇرغاندا، بۇ قېتىم تېخنىكا جەھەتتە ئەسلىدىكى مەسىلىلەرنى يېڭىپ، ئىقتىدارى يۇقىرى كۆتۈرۈلدى. ئىنتايىن سالاھىيەتلىك بولدى. يەنە مۇنداق تەكىتلىدى. ئىلغار راكېتالارنى كۆپلەپ ياساپ چىقىپ، ھاۋا بوشلۇقىنى تىزگىنلىمەكچى بولغان كىشىلەرگە يوقىتىش خاراكتېرلىك زەربە بېرىمىز. ئېقىم مەسىلىلىرى ئۇچۇر خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى مىسلى كۆرۈلمىگەن بىر دەرىجىدە ئۈچ دانە ئاۋىئاماتكا ئەۋەتىپ، چاۋشيەن يېرىم ئارىلى سۇ يۈزىگە يېتىپ كەلگەندە، چاۋشيەننىڭ كۆپ قېتىم راكېتا قويۇپ بېرىشى ئۇ خىل ھەربىي ھەرىكەتنىڭ قارشىلىشىش قىياپىتىنى كۆرسىتىپ بەرگەندىن باشقا، يېرىم ئارال ۋەزىيىتىنىڭ تېخىمۇ جىددىي ئۆرلەپ كېتىشىدىن ساقلانغىلى بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا، چاۋشيەننىڭ راكېتا قويۇپ بەرگەن كونكرېت ۋاقتى تېخى ئېنىق ئەمەس. سات سىستېمىسى ياپونىيەگە كىرەمدۇ؟ يەنە بىر خەۋىرىمىز، دىققەت ۋەتەندىشىم. شىنزو ئابې كىشىنى چۆچۈتىدىغان گەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ھۆكۈمىتى كورېيەنىڭ سات سىستېمىسىنى ئېلىپ كىرگەنلىكى ئۈچۈن 20 يىل سەرپ قىلىپ تىكلىگەن جۇڭگو كورېيە مۇناسىۋىتىنىڭ بۇزۇلۇشىنى كەلتۈرۈپ چىقارغان بىر پەيتتە، ياپونىيە ھۆكۈمىتىنىڭ ئوخشاش چارىنى قوللىنىپ، سات سىستېمىسىنى ئېلىپ كىرىش، ياپونىيەگە ئېلىپ كىرىش توغرىسىدىكى خەۋەرلەر قۇلاقتىن كەتمەي تۇرغاندا، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ ئىتالىيەدە سۆزلىگەن سۆزلىرى تاشقىرى دۇنيانىڭ زور دەرىجىدە دىققىتىنى ئۆزىگە تارتتى. چېنجىڭ شىنۋەن ياپونىيە گېزىتى 5-ئاينىڭ 28-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ۋەزىر شىنزو ئابې ئىتالىيەدە ئۆتكۈزۈلگەن يەتتە دۆلەت باشلىقلىرى يىغىنىدا چاۋشيەن كىرىزىسى توغرۇلۇق مۇنداق كۆرسەتتى. چاۋشيەننىڭ يادرو قوراللىرى، راكېتالىرىنى تەرەققىي قىلدۇرۇشى دىققەت قىلمىسا بولمايدىغان بىر دەرىجىگە يەتتى. دىققەت قىلىنمايدىكەن، ئۇ ھالدا بۇ رايوننىڭ بىخەتەرلىكىنى قوغداش جەھەتتە ئىنتايىن زور ئاپەت پەيدا بولىدۇ. بەلكى يۇقۇملۇق كېسەلدەك پۈتۈن يەر شارىغا تەھدىت پەيدا قىلىدۇ. ۋەزىر شىنزو ئابې روسىيە ۋە جۇڭگو ھۆكۈمەتلىرىنىڭ پىكرى ۋە ئىپادىلىرىنى يان تەرەپتىن تەنقىد قىلىپ، مۇنداق كۆرسەتتى: چاۋشيەنگە بېسىم ئىشلىتىش پۈتكۈل خەلقئارا جەمئىيەتنىڭ بىردەك ئىتتىپاقلىشىپ، تىرىشچانلىق كۆرسىتىدىغان ئىشىدۇر. شىنزو ئابې يەنە كىشىلەرنى چۆچۈتكۈدەك دەرىجىدە تەنقىد قىلىپ، مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە سۆھبەت بىلەن ھەل قىلىش كۆز قاراشلىرى چاۋشيەنگە ئېمبارگو يۈرگۈزۈشنىڭ نەتىجىلىرىگە توسقۇنلۇق پەيدا قىلدى. دىققەت، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ما جۈملىنىڭ مۇشۇ گەپنىڭ ۋەزنىگە، ئېغىرلىق ياكى ۋەزنىگە سىياسىي ئۇقۇم ياكى سىياسىي ۋەزىيەت نۇقتىئىنەزىرىدىن دىققەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ۋەتەندىشىم. شىنزو ئابې نېمە دەيدۇ؟ نۆۋەتتە چاۋشيەن مەسىلىسىنى سۆھبەت بىلەن ھەل قىلىش كۆز قاراشلىرى چاۋشيەنگە ئېمبارگو يۈرگۈزۈشنىڭ نەتىجىلىرىگە توسقۇنلۇق پەيدا قىلدى. بەلكى چاۋشيەن چاۋشيەنگە ئېمبارگو يۈرگۈزۈشنىڭ بۇنداق بوشلۇقىدىن پايدىلىنىپ، ھەربىي تەييارلىقلارنى كېڭەيتىشنىڭ ياردەمچىسىگە ئايلاندى. دېمەك، چاۋشيەن مەسىلىسى سۆھبەت بىلەن ھەل قىلىش دېگەن سۆز چاۋشيەننىڭ ھەربىي تەييارلىقلىرىنى كېڭەيتىشىگە ياردەم بېرىدىغان ياردەمچىگە ئايلاندى. چاۋشيەننىڭ قىلغان ئەتكەنلىرى ھەرقانداق سۆھبەت ئۆتكۈزۈشنىڭ شەرتلىرىنى ھازىرلىمىغانلىقى ئاللىقاچان ئىسپاتلاپ بەردى. بۇ كۆز قاراشتا چىڭ تۇرغان دۆلەتلەرنى بىز باشقا غەرەزگە ئىگە دېمەكتىن باشقا چارىمىز يوق. دىققەت قىلدىڭىزمۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم؟ تۇرھان ئەپەندى نېمە دەيدۇ؟ مەسىلەن، بۇ كۆز قاراشتا چىڭ تۇرغان، تەيۋەن، كەچۈرۈڭلار، چاۋشيەن مەسىلىسىنى سۆھبەت بىلەن ھەل قىلىمىز دېگەن مۇشۇ كۆز قاراش چىڭ تۇرغان دۆلەتلەرنى بىز باشقا غەرەزگە ئىگە دېمەكتىن باشقا چارىمىز يوق. ئوخشاشلا شىنزو ئابې مۇنداق ھېسابلىدى: چاۋشيەننى چەكلەيدىغان ئۈنۈملۈك ۋاسىتە دېڭىز ئۈستى ھەربىي كۈچ ئورۇنلاشتۇرۇشى كۈچەيتكەندىن باشقا، يېڭى تىپلىق راكېتالاردىن مۇداپىئە كۆرىدىغان قوغدىنىش سىستېمىسى ياپونىيە ھۆكۈمىتى بۇنىڭدىن كېيىن تاللايدىغان ئۇرۇشقا تەييارلىق قىلىش ئوبيېكتى بولۇشى لازىم. بۇ شەرقىي ئاسىيا ۋەزىيىتى بىخەتەرلىكى يامانلىشىۋاتقان بۈگۈنكى كۈندە چىقارمىسا بولمايدىغان كەسكىن قاراردۇر. دېمەك، بۇ يەردە شىنزو ئابې نېمە دەۋاتىدۇ؟ گەرچە شىنزو ئابې بۇ سۆزىدە قوغدىنىش سىستېمى سات توغرىسىدا كۆرسەتمە بەرمىگەن بولسىمۇ، سات سىستېمىسى ھازىرقى كۈندە ئەڭ ئىلغار قوغدىنىش سىستېمىسى دەپ قارىلىدۇ. ياپونىيەنىڭ باشقا تاللىشى يوق، بەلكى ياپونىيە قوغدىنىش نازارىتىنىڭ نازىرى داۋ تيەنپىڭمېي ياپونىيە ھۆكۈمىتى سات سىستېمىسىنى ئېلىپ كىرىشنى ئويلىشى كېرەك، دېگەن ئىدى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بۇ سۆزلىرى، شىنزو ئابېنىڭ بۇ سۆزلىرى جۇڭگونىڭ زور دىققىتىنى ۋە ھوشيارلىقىنى قوغدىشى لازىم.